رام رام ڀائي رام رام. ڏيو خبر ڀائو هي گڏ ڪير اٿو؟ گهر واري آ. گهر واري؟ توهان جي پنهنجي گهر واري؟ اڙي گهر واري پرائي ويٺي هوندي ڇا؟ دماغ خراب ٿي ويا؟ ڀائو ناراض ڇو ٿا ٿيو؟ مون کي ائين لڳو تڏهن توهان کان پڇيم. معنيٰ توهان جي سڳي گهر واري؟ اڙي گهر واري به سڳي ۽ ڀڳي ٿيندي آهي. دماغ خراب آهي تنهنجو. ڀائو ناراض ڇو ٿا ٿيو؟ مون کي ائين لڳو تڏهن توهان کان پڇيم. لڳو معنيٰ؟ توکي ڪيئن لڳو؟ ڪيئن لڳو؟ اڙي ڏاڍو ڪارو لڳين ٿو پنهنجي زال کان، ڏاڍو ڪارو لڳين ٿو پنهنجي زال کان، منهن ڌوتو نه اٿئي ڇا سڄي سال کان. منهن مهانڊو ڪو نه ملئي ٿو، مون کي ٻڌائي منهن ڇو نه ملئي ٿو، او ڏاڍو جدا لڳين ٿو پنهنجي زال کان، منهن ڌوتو نه اٿئي ڇا سڄي سال کان. اڙي منهن موٽرا مهانڊو ڪڏهن زال سان ملندو آهي ڇا؟ دماغ خراب اٿئي ڇا؟ ها ڇو نه ملندو هوندو؟ جڏهن ماء پيء جو منهن مهانڊو ملندو آ، ڀاء ڀيڻ جو منهن مهانڊو ملندو آ، پيء پٽ جو مهانڊو ملندو آ ته هن ۾ ڇو نه ملندو؟ هي ته ست جنم جو رشتو آ. يار ڪٿان آيو آهين؟ پنهنجي گهران آيو آهيان. اڙي ڀائي گهر ڪاٿي آ تنهنجو؟ ڦتوء جي گهر سامهون. ڪاٿي اچي ڦاٿم؟ يار توهان ٻنهين جو گهر ڪاٿي آ؟ آمهون سامهون، گڏ آمهون سامهون آ. ڪهڙي گڏهه سان اچي ڦاٿم؟ ڀائو وڃو گهر، مٿو ڇو ٿو کائين اسان جو؟ وڃان گهر؟ ڇا ۾ وڃان؟ آيو ڇا ۾ آهين؟ اڙي آيو ناهيان، گهر واري ڇڏي وئي آ، چيائين هتي ئي ويهه شام جو وٺڻ اينديسانء، گهر ۾ ويهي سڄو ڏينهن مٿو ٿو کائين. ته هتي اسان جو مٿو کائيندو ڇا؟ ڪهڙو مٿو کاڌو آ توهان جو؟ ڀائو وڃ مهرباني ڪري وڃ. وري اها ئي ڳالهه، اڙي ڇا ۾ وڃان؟ هل هل ته مان توکي ڇڏي ٿو اچان پنهنجي ڪار ۾. اڙي ڪار ۾؟ ها ها هل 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 هل. مٺي، تون ٿوري دير هتي ويهه ته مان هن کي ڇڏي اچان، نه ته هي اسان جو مٿو کائي چٽ ڪري ڇڏيندو. ها ها، پر ٿورو جلدي اچجو، مان هتي اڪيلي ويهي پريشان ٿي ويندم. ۽ هن کي سٽي اچجوس هن جي گهر. ها ها، جلدي ٿو اچان، هن کي ڇڏي ڪري ترنت موٽيو ٿو اچان. هل ويهه ڪار ۾. ها هلو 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 هلو. اڙي اڃا ڪاٿي اٿئي گهر، اٺ ڪلوميٽر پري وٺي آيو آهين، هتي ئي آهي، هتي ئي آهي، هتي ئي آهي پيو ٿو ڪرين. بس ڄاڻ آيو، ڄاڻ آيو، ڄاڻ آيو. ڪاٿان اچي وئين، اچي پريشان ڪيو اٿئي. بس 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 اتي بيهار، اتي بيهار، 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 بيهار. هي ئي اٿئي گهر؟ ها اهو ئي آهي، اهو ئي. چڱو لهو، جلدي لهو. توهان به لهو نه. مان ڇو لهان؟ گهر تنهنجو آهي نه. نه ڀائو مطلب لهو چانهه وانهه پي وڃجو نه. نه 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 مون کي دير ٿي ٿئي، گهر واري انتظار ڪندي هوندي. ڀائو گهر وارن جو ڪم آهي انتظار ڪرڻ ۽ اسان جو ڪم آهي ڪوڙو پيار ڪرڻ. اچ اچ چانهه پيون چانهه پيون. نه بلڪل نه مان کي دير ٿي ٿئي. نه ڀائو مان ته چانهه بنا نه ڇڏيندم توهان کي. ڪوئي مهمان ڪوئي تائيء کي ائين ڇڏيندو آهي چانهه لاء بنا. نه ڀائو هن ڀيري بلڪل نه پيئندس اڳلي ڀيري اچي پيئندس. نه مان چانهه بنا توهان کي اصل نه ڇڏيندم. ڪوئي ايندو پڇندو ڇا چونداس هن کي گهر آيل مهمان کي بنا چانهه ڇڏي ڇڏي. اڙي ڀاء مان چاهيان ٿو توکي اڳلي ڀيري اچي پي وٺم هينئر تنگ نه ڪر مونکي. نه ڀائو نه مان ائين نه ڇڏيندوسانو ڪوئي به ٻڌندو ته آهين سان بيعزتي خراب ڪندو ڇا ڪوئي ٻڌندو ڇا چوندو. ٺيڪ آ هل ڀائي جلدي ڪر جلدي پيار. ها ها اچو اچو بلڪل فٽافٽ ٻن منٽن ۾ پياران ٿو. مان جيستائين گيس ٻاريان ٿو توهان هڪ ڪم ڪيو چونڪ تي دڪان اٿو اتان چانهه پتي کنڊ ۽ کير وٺي اچو. ڇو گهر ۾ ڪانهي اهي؟ اڙي گهر ۾ هجن ها ته توهان کي ڇو چوان ها. اڙي ڀاء مهرباني ڪر مون کي وڃڻ ڏي مون کي دير ٿي ٿئي مون کي پريشان نه ڪر. نه مان ائين اصل نه ڇڏيندوسانو چانهه بنا توهان کي ڇڏيندس ئي نه. اڇا ڏي پئسا ته ڀاء وٺي اچان ڏاڍو پريشان ڪيو اٿئي. اڙي پئسا هجن ها ته مان توهان کي چوان ها ڇا مان پاڻ نه ڊڪندو وٺي اچان ها مون کي پتو ناهي ڪٿي ملندو آهي. ڇا پئسا به مان ڪڍان؟ اڙي ڀائو توهان ڪڍو يا مان ڪڍان ڪهڙو فرق پوڻو آهي پيئندو ته منهنجي گهر ۾ ئي ويهي نه. هڪ کان هڪ بيشرم ڏٺا پر تو جهڙو نه ڏٺو. ڏسندؤ به نه. ڇو؟ ڇو نه ڏسندم؟ اڙي مون جهڙا ماڻهو روز روز ٿوري پيدا ٿيندا آهن ڀلا.